باندې بار ولاړ دی آقا مبارک میں سرگے ڈکے ڈکیلی جبرائیل علیہ السلام راگ ورطوی اید اللہ حبیبا کم دعا غاری امت تا دعا غارا ورطوی اے جبرائیل امینہ سنگر آگلے وی اللہ وی زمان حبیبا لا سیتیم پسر باندی پروتے او زمان حبیب جی کم دعا کی نہیں ورتقبلو سبحان اللہ من بنن اللہ لدہ یتیمان وسیلہ کو سب وسیلہ کو یتیمان دا سو کسان پینزو کسان دے پینزو کسان تو زمان خانہ مولانا سے زر زر کوئی سیرا داور کور کا آو اللہ جل جلالہ دی نا دا تماتا رکھڑوی دا بچی استاشو زیر والا زیر سیرا بنا رکھے کنا آزویا دا زویا دا استاشو زیر دا بچی استاشو دا استاشو رونو کینے زر دا تماتا کیا زر بچی آزویا یتیمانو پلارم خواہ پا مادر کران دیتی پا عبداللہ ابن عمر داختر رس پلار غم کرا بچی پاسا سبغان جامی دی پاس بچی آوزا امد مدینی من نصیح نبوی کی ناسی بچے ناسی جناوی من اختر لباس نہیں زا بچی بار راشا عبداللہ ابن عمر بار راوتو او دا مسجد نبوی من دروازہ کی پکلاس کلاس کو جارل پلان اختر وزنا مردستا خطبہ آوری دلے وے لاروتو ہی بچیا تو پتا سی جمعوں کے راگلے نند آغا یتیم بس حالوی چداغی وجامی نہیں درخواست تم مصر بانے والا ہو شفقت پہ یتیمانوں کوئی مین پہ یتیمانوں کوئی دلا وارث وارثان جوڑ شئی دا مظلومان معاونان جوڑ شئی قسم دے قیمت را روان دے تیرم نلے کرے نل یتیم خپلے دلاس کی خضو سب نشتا اسو قربان دے لاس کی دی نن قسم دے اگر تور سری کنڈا اگر بیاد بچو دا پارک رسول کی خیر را مندی زد امت بے درخواست کم مسلمانان دا درخواست کم چپا خلو کلو کی دا سے وڑی وڑی اداری جوڑے گئی او باقی کے دا مظلومانو دا فقیرانو دا زامون دا تعلیم دا حوی دا ذکری دا غی دا خسمانی دا بیماری دا علاج زمان یو اعلان رکھو مسلمانانو تا چہ دا مدینی جانان سنت دادی چہ دا خپل گوان دا غریب خیر بساتو انشاءاللہ مدرسی با اللہ زمان آبادی مدرسی با اللہ زمان نخرابی کمونگ با مدرسوں کی مولانا صاحب تم دا درخواست کم چہ مولانا صاحب دا یتیم بچی بانی تو ذری اللہ صدا یو ذری پید شاگرد مینا ماتوا او بل ذری پید پیغمبر نو سنت مینا ماتوا او بیاد دی سربان دی یو لاستا دلتا پروتی او بل لاس اللہ تبارکا وی رب دی یتیم کو وسیلہ درنا زدہ خوشحالی غالم ما ترا نصیب کا دی یتیم پسر جدے چار لاس پری ہوتے اللہ دی سمر افتدا غلا دی راغلی اللہ گناہونا معفولی اللہ جل جلالہ دی ساس و زمندہ ادارہ کامیاب کی ما تمہی تصفر دے مولانا سے تدیر پا عجزی درخواست کو چھ ما تمہر گری لا راہ کی زبط نظم اور نور ودی خپل پروگرام جاری ساتھی